توهان ويهو توهان ويهو. آئون گذارش ڪندس ته سائين جاويد شيخ کي ته احمد علي جمالي صاحب جن کي لونگي جو تحفو پيش ڪن. ۽ آئون پاڻ سائين جمالي صاحب کي لونگي جو تحفو پيش ڪندس. پنهنجو ڪپي رکڻو پاڻ ڪپي سائين شمس الدين جمالي اسان جو هڪڙو نڌر شينهن هن کي اسين خاموش ڪري ويٺا آهيون هن جا هن جا جولان وڃي اسين ڏسنداسين سندس هلم برداري زوردار تاڙيون سائين هليا بابا. آئون گذارش ڪندس جاويد شيخ صاحب جن کي سائين بشير احمد کتري صاحب جن کي لنگي جو تحفو پيش ڪن. ادا اشرف کي گذارش ڪندس ته سائين قيوم ان قيوم نوح پٽو صاحب ادا ويٺو آهي ان کي. سائين قيوم نوح پوٽو صاحب پنهنجي نالي ڪي هيا بابا ڇوڪرا آيو لائي ڪي جاويد شيخ صاحب کي گذارش ڪندس ادا ممتاز هالا ڳوٺ کان ممتاز ڏاهو صاحب جن کي لونگي جو تحفو پيش ڪن. سائين نڪي ويٺو. سائين اسد ميمڻ صاحب جن کي گذارش ڪندس ڊاڪٽر محمد صديق صاحب ڏاهو صاحب جن کي لونگي جو تحفو پيش ڪن. سائين جاويد شيخ کي گذارش ڪندس ته سائين رفيق ٻٻرو صاحب جن کي لونگي جو تحفو پيش ڪن. رفيق ڪٿي آ بابا؟ موڪليو ٺاهيو. سائين اسد صاحب جو گذارش ڪندس اليڪشن ڪميٽي جي سائين الطاف احمد صاحب جن کي نومي جو تحفو پيش ڪن. سائين الطاف لاء تاڙي ته وڄايو. ويچاري جو آخري سال آخري اليڪشن هئي. اڇا. ها هن کان پوء اليڪشن ۾ ڪونه ٿيندي. ها هتي سال اهو. سائين گذارش ڪندس اسان کي سائين طاهر صاحب جن کي نومي جو تحفو پيش ڪن. سائين اسد صاحب سائين اسان جو پراڻو دوست ادا حميد راڄپوت صاحب جن جي صحت لاء سائين فوٽو ته ڪڍائين. آئون گذارش ها گذارش ڪندس تحريڪ سيد آباد جي ٽيم کي ته جيڪي عهديدار اسان جا انهن کي انهن جا تحفا پيش ڪن ۽ آئون گذارش ڪندس سائين جاويد شيخ کي ته ادا ارشاد صاحب انهن کي لونگي جو تحفو پيش ڪن. آئي ڪونهي ڀاء ڪٿي آ سيد آباد جي دوستن کي گلن جو تحفو پيش ڪندي تحريڪ حالات. سائين آئون گذارش ڪندس. اسان جي عهديدار آپا غزاله سميجو صاحبه جن کي ته پاڻ اسان جي ڀيڻ آپا فرزانه کي ۽ منهنجي نياڻي ۽ شاعر جي ننڍڙي جو نالو سائين مون ڪونه ٻڌايو آهي سنجيده کي اجرڪ جو تحفو لونگي جو تحفو پيش ڪري مهرباني توهان سڀني جي زوردار تاڙيون. ۽ آئون سائين شاهد کي گذارش ڪندس اسين جيٺل آهيو چڱو سائين دفارا. ڪي ٻيو بار اچي هلي گل پائي ٿو ڪيو. سيد کي سيد آباد جي ٽيم کي گذارش ڪنداسين ته هو سنگت کي گلن جا تحفا پيش ڪري. بابا هي ڪيترو ڪڍرائي ويندو ٻيو ۽ پاڻي بوتل سائين وارو لاء چئي آيو. سڀني کي ان ۾ ڪيون. ها هڪڙو عمري تي هڪڙو سائين سائين.